سلامونی براتو سنگتا انسان وتی توکے وتی اندرے نفسا وتی توکے شیطانا چطور کنٹرول بکان چطور بیداری تے پچا کہ ہرچ انسان توکا یک شیطان ہستے کہ آ مدام بیر گرگ لوٹی آ مدام جنگ کنگ لوٹی آ مدام پسات و شیطانی کنگ لوٹی تے بلے انسان چون وتی اندرے نفسا کنٹرول بکان آ شیطانا بیداری تے میں کچھ میں ہرچ انسان تہا میں کچھ میں زندگیہ ہرچ پیڑا سہ چار ہچے مردم در کہتے ہیں کہ آپ بغیر وجہ بغیر ریزنا بغیر سببا ترا جنگ کنگا تی گما بد کلامی کنگا تی گما بدتمیزی کنگا وڑے ہتھ کنڈا استعمال کرنا تاکہ تی توجہ آہنی گما بیتے ترا ہرچ وڑا کلی کرنے کوشش کرنا ترا اکسانے کوشش کرنا ترا زہر گر کے غصہ کرنے کوشش کرنا تے کہ تو زہر بگرے تو غصہ بکنے تو ہانی گما گپ بکنے بحث بکنے او ہاں اٹینشن بھی دیے ہاں توجہ بھی دیے بعض برتی اندر شیطان تی اندر نفس ترا مجبور کا کہ تو چیشا کم تر نہ تو چیشا نزور تر نہ تو چیشا خراب تر نہ تو شم پرچہ برداشت کر گئے تو شم پرچہ اوپار کر گئے تو شم پرچہ جواب نہ دے اسے ہنچے جواب بھی دے کہ وتا پجا بیار ہوتی حیثیت ہوتی اوقاتا بزان انتے کہ تو چشاں ہچ حوالیا نزور تر نہ کم تر نہ بلے پتہ دلا خیال کہتے ہیں کہ اگا ماں ہمیشہ نہیں وڑا بھی اگا ماں ہمیشہ نہیں وڑا بدتمیز و بد اخلاق و بد تہذیبیں جواب دیں شام گوڑا مناو شام فرق چی بیتے پچا کہ آ منا وتی پیما کنگ لوٹاں ہچے گپ کنا ہچے فضولیں خبر کننتے ہچے فضولیں کمنٹس کرنتے ہیں آ لوٹا کہ تو ہمانی پیما بھی او تو اگر ہما شیطان کہ تو کائیں آیا کنٹرول کو تو نہ کنے وہ تو ہمانی پیما ریئیکٹ کنے وہ ہمانی ڈولا جواب دے وہ ترا وہاں ہچ فرق نہ تی اندر انسان تی اندر ہما شیطان آ ترا ہمیں وڑا کنگ لوٹیتے ہیں تاکہ تو ہمیں وڑا بے بلے شرطریں طریقہ آہنی کومنٹساں آہنی بدتمیزیاں آہنی بد اخلاقیاں اگنور کنگے اگاں تو لوٹے وتا مضبوط بکنے مدام وتی گپا بکاں وتی گپا کنگا چے کسا متروس وتی دلے گپا وتی دلے مارشتاں وتی چاگر دے سلیو حرابیاں پدر کرنے واسطہ کسا چے متروس وتی گپا بکاں بلے اگاں ہمیں چاگر تو کلاتی سلے مردم کہتے لاتی بد اخلاق بدتمیزی مردم کہتے ہیں اور تی مقابلہ بدتمیزی اور بد اخلاقی کو مکنگ لوٹانتے ہیں گوڑا آہاں اگنور بکاں آہاں چوتا کٹگا ہجبر میل پچا کیا کٹگ لوٹاں آ ترا وتی پیما کنگ لوٹاں وتی پیمے بد اخلاق بدتمیز کنگ لوٹاں بڑی بڑی انسان دل لوٹی کہ ہما کے بدتمیزی کنگے بد اخلاقی کنگے سلیں زبان استعمال کنگے یہ تو ہماری ڈولا جواب دے پچا کتی اندر شیطان ترا اکسانگیں ترا ککلی کنگیں ترا پرمینگیں تو ہمارے ڈولا بھی بلے سرپدے مردم وتی اندر شیطانہ کنٹرول کا یہ دارت ہیں کہ منا ہنی مٹ نبا منا یہ کٹگی گا وقتی کہ تو یہ جوابہ نہ دے وقتی کہ تو یہ رسپونس نہ دے وقتی کہ تو یہ اہمیت نہ دے گوڑا عقل مند مردم وت شرمندہ بھی وت پشل بھی کہ من شگو میں چوکا نگایا شچ باوجود اسی یہ کنٹرول ہستے ہیں یہ منی لٹکیے گپانی منی بدتمیزی بد اخلاقی گپانی کومنٹس آنی جوابہ دے گا نہیں اور وت شکست ہوا اگر کٹگ لوٹے وہ اندرے ہما کہ شیطان کی طرح اکسائیں گے غصہ دے گے زہر فرمائے گے ایا کنٹرول کا یہ بیدار سو مندی تیگی بیتے دعائیں تو کو تبرات ہوتی سنگت ہوتی چوکا انور غلام یاد رکھنا اللہ میں آئے سلامت باتیں